راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتس راديو سلام كبرى سمعتي لومي عربي شعت حمليو نايزعل الزيفن ونا يفلم الله منقسي إثيوبيا نهزب تقراي بتأمية جهون محزو يسرح الله قبل كوميشنر حبرة أوروبا وقيسو بايتو تسأتا نقبسي سودان إثيوبيان زي السحاب عبزلو قداي مملأ ديقات هادسو بزملكات زاتيو بنك لمعات أفريقيا إثيوبيان جيبوتن زراغب مسمر حيل إلكتريك نمهنات 83.6 مليون دولار مويلو. هذه إذاعة إرنا زينا بزرزر زسمعكم أمانيل قرماي منقسي إثيوبيا زاوجو بيناو مقراز تقسي نتقراي أب كبابا بمئتاو نهزبي قداي تأميت مقبارو زنك أدايو كبل كوميشنر محدراك الولاو حبرات أوروبا جانيز نيلارتشيتش قليزو نسوب شدشت حملين أبالات بارلاما حبرات أوروبا أبزهابو مقلتي منقسي إثيوبيا زاوجو مقراز تقسي زيكونه كبابايو كبليو تقيسو منقسي إثيوبيا ناب تقراي حاجز كي أتو كالكيلو سراحة نياتات رديت عاقيتو مراقبتات تليفون انترنتنا قواريسو دلدلن منقدتات أفريسو بيناو مقراز تقسي جيرا كبل كم زيكال أرديو أب تقراي درو أمايتا شحات سبات نتأميت تقاليعم كم زلو زملكته اتي كوميشنر حبرات أوروبا هتوس حاجز زدليو بزحزبي ناب 1 مليون تسقيع كم زلو أزغاغيرو أب تقراي تخسيت زلو تأميت بسبب زمت سيد حرم بالدما أتوم نز جبرو تحت التمخانو ماسميرلو أبرس زي كم متصوتاوي عمتن قتلت سلمان سباتن ونسل استفتسمه أتقداي كساب جبن أنصار سبعونتن جبنات كيناتن كبتصح كم زغل كوميشنر جاني زامركيتو أزي كم زيلن كله كاب أمريكان هجرات أوروبان تغطي زبزحو منقسي إثيوبيا ناب تقراي زعلمي حجزات سعنا نفرتي نابتي كل الكبرى كم فقده أقل جلوزينات هجر أفليتو يخون مبرتهم نيردي التكالات ناب تقراي أبزا أتولو نزقات ممزخوني حدقا منقسي إثيوبيا تحتاتي كم زي كونات انقعو أب تمساسال زينا أب تقراي أب هزوز حجزات كنتف تصنحي حكاين بزيدو بزدبالي أهقراو تكال نتفتاتو دو كم زبالة قليزو أتتكال نزفلته أب تقراي زد تقتلو سلست أبالاتو زحتا تلوم يخون قدايا قتاتلوم زد سارة أكال بزي مهلاويو بايتوت زد تحبرات هاقرات أب قدايتي نقبسي سودان إثيوبيان زد سحب زلو أطاقما نايل بزملكات زتيو اتبايتو بحموس أخيبا زكادة إثيوبيا بيناو سقومتي بموساد كلاي إبره مملأ مايديقا تهدسو كم زكادت نقبسن سودان دحري محباريو بايتو زدتا بزعبات قداي كزتي بترقاقامي كتالبات سنحا قبسن سودانن إثيوبيا نزوسدتو بيناو تبقزو تغايمنا اللوا سلستين هاجرات نابزتيك ملسان بيناوي سقومتات كم موساد دما كقطبان بسلوس ملأختي زحلفة بايتو زدتا كاب حيالو هاجرات عرب نمرقاتي قبسن سودان زدقف دبداب بيتات كبتسعو كم سنحي ዲፕሎማስኛታት ገሊጾም ባይቶ ጸጥታ ብትማል ዘካየዶ አኺባውን ስሉሳው ዘተዘን ሀገራት ከቅጽል ከም ዘለዎ እምነቱ ገሊጽሎ ባንክ ልምዓት አፍሪካ ንኢትዮጵያን ጅቡትን ዘራኸብ መስመር ኃይል ኤሌክትሪክ ንምህናጽ 83.6 ሚሊዮን ዶላር ከም ዝመወለ አፍሊጦ እቲ ባንክ ኣብ ዘርግሖ መግለጺ እቲ 69.6 ሚሊዮን ዶላር ንኢትዮጵያ ክወሃብ እንከሎ እቲ 13.9 ሚሊዮን ዶላር ድማ ኣብ ጅቡቲ ከም ዝውዕል ሓቢሩ እቲ መወላ ንኢትዮጵያን ጅቡትን ዘራኸብ ኣስታት 300 ኪሎሜትር መስመር ኃይል ኤሌክትሪክ ኣብ ምዝርጋሕን መከፋፈሊ ማእከላት ኣብ ምህናጽን ክውዕል እዩ ነዘን ክልተ ጎረባብቲ ሃገራት ብኃይል ኤሌክትሪክ ንምርኻብ ድሕሪ ዝወፀ መደብ ባንክ ልምዓት أفريقيا أب 2004 تمساسالي مولا أكايدو نيرو كبرا سمعتنا زينا تزازيم الله على المسنوق سعر كي كسعبيو مكتالكم دقيمنا نعدم راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتس راديو علال مسنقو سعر كي زنا وتاخين من قصة قلبت إنا زولا زنا برا تقاوم تدا أين حد عدن نزواد أزلوا በአካል ተባይሶም ወይ ታሳሲም እንዲያውም أبي زلوا هرم مسدا كم يجرم بأكل كباسة
إذا فيسبوك أنت يوتيوب نالوا عنده تشاو مبلتي أنا عايز بقلوش انكو عبقى تاقرنا قوم عد لين ورم كيزب انت عين تصلي او اشتكت حبرة تسيبك قوها ورقم زور كويز الرأيكا ሕብረተሰብና ደሞ ዱሉል ዝሓድነቱ ሓደ ልቢ ሓደ ህዝቢ ዶ ይኮነን እዩ እቲ ፅሩይ ኤርትራዊ ዝበሃል ደሞ ኣብ ጎኒ መንግስቲ ኮይኑ ሓድነት የድልል እንዲ ዘሎ ሕጂ ፀገም ኮይኖምና ዘለዉ እኳ እዞም ካብ ገለ ዝውለዱ ማለተይሲ ግድም ብዝያዳ ካብ ካልእ ዝኾኑ ጥራይ ዘይኮኑስ እቲ ልቦም ዝያዳ ምስቲ ካልኣዊ ዓለይቶም ዝኾኑ እዮም ዘሸግሩና ዘለዉ ካብ ኣምሓሩ ወይ ኦሮሞ ዝውለዱ ድዮም ኣምሓሩ ዋላ ኦሮሞ ደሞ ዘኢልካ ዝፀንሐ ጉጉይ እምነት እዩ እምበር ይሕዋትና እኮ እዮም እዞም ዝብለካ ዘለኹ በቃ ምሳና እናመሰሉ ገሊኦም ድማ ፍፂምካ ከይፈለጥካ እዮም ፀኒሕካ እንታይ ረኣኻስ ካብ ትግራይ ዝውለዱ ኮይኖም ፀንሑልካ ኣይገርመካን ሎም ቀነት ተዓደለትኩም ትእዛዝ ደኣ ከመይ እያ ኣምሓሩን ኦሮሞን ኣሕዋትና ጌርካስ ተጋሩ ተጓነ ዓይነት መምርሒት ገጢመካ ኣለኹም ኢለ ናይቶም ተቃውምቲ ዘረባኻ ክደግም ደለኻ ብባህልን ቋንቋን ዝያዳ ንዓና ዝመስሉ ምሳና ተዋሰውን ተዛመዱን ስለ ዝኾኑሲ ይሕወትና እዮም ኢኻ ክትብል ሓቀይ ፈሊጥካ ኣለኻ ኣብዚ እትርስዓ ዘለኻ እንታይ ድያ መሲልካ ኣውራ እኮ ተሓወይ ዝብሉ ዘኽፋካ መብዛሕትኡ ገበናት ዝፍፀም ንኣብነት ተሪእኻዮ ኣብ መንጎ ዝፋለጡ ወይ እውን ገለ ርክብ ዘለዎም ሰባት እዩ ካብ ብዘይፈልጠካ ሰብ ክትጥቃዕ ንላዕሊ በቲ ምሳኻ ርክብ ዘለዎ ክትጥቃዕ ዘለካ ዕድል ይበዝሕ ኣነ ምስ ገለ ናይ ገበን መርመራ ዝሰርሑ ፖሊስ ክዕልል ዕድል ረኺበ እንዴ ክንደይ ዘይተጥርጥሮ ነገር እዩ ኣብ መንጎ ቤተሰብ ዝፍፀም ነቶም ዝእሰሩ ኣዝማዶም እዮም ዝሕስብሎም ደኢሎምኻ እዚ ምጥቋም ወዲ ምጥቋም ኣይኮንኩን ዝብለካ ዘለኹ ነቶም ናይ ዲቴክቲቭ ስራሕ ዝውፅም እየ ዝብለካ ዘለኹ ካብኡ ዳ ኣብ ፊልምታት ዝረኣናዮን ኣብ መፅሓፍታት ዘንበብናዮን እንዳይበለፅን ኣብ ሃገርና ኸ ከምኡ ረቂቕ ምክትታል ገይሮም ገበነኛታት ክረኸቡ ይክእልን እዮም ዲኻ ትብለኒ ኣይመስለንን እንታይ ጨንቖም ንዝጥርጥርዎን ዘይጥርጥርዎን ኣሲሮም ጌርካ ዶ ይገበርካን እናበሉ በቲ ናይ መሳቀይ ሜልኦም ዘይሓትዎ ንስኻ ሰቂልካ ናይ ሃገርካ ነገር ኩሉ ከተካፊእ ጥራይካ ትፈቱ ከምዞም ናይ ኤርትራ ተቃወምቲ ኢና ዝብሉ ትግራዋት ግዳጅ ይትኸውን ከመዮም ንሳቶም በቃ ኣብታ ትግራይ ሃገሮም ሲ በቃ ናይ መጨረሻ ፅንዓት ኣብ ጎኒ መሪሕነት ወያነ ኮይኖም ከዓ ነቲ ኩሉ ዝግበር ክውዱስ ኢኻ ትሰምዖ እምበር ካልእ ዝኾነት ንኸቤት ኣብ ኮይኖም ዘይኣቕርቡ ሕጂ ዳ እሞ ግን ኣብቲ ውዑይ ሃዋሁ ናይ መኸትን እዮም ዘለዉ ከመይ ገይሮም ነቲ መሪሕነት ብነቐፌታ ክደኽምዎ እኮ ምስ ልዩነትኩም በሉ ተቐሊዓ ኣላ ሚሊ ብ30 ዓመት ኣብ መቐተ ንዘሎ መንግስትና ክትሓሚ ድቃስ ትስእን ከም ዘይነበርካስ ወየንቲ ሕጂ ክዕንቀፉ የብሎም ትብል ኣለኻ ረኺብካኒ ጽቡቕ ኣለኻ ድርብ መለክዒ መስልን ዝጥቀም ዘለኹ ሓሓንሳ እኳ ነዚ መንግስትኻ ዘለኒ ጽልእሲ ወያነ ከም ዝሓቁፍ ገብረኒ ቁርብ እዩ ዝተርፎ እንታይ ቁርብ እዩ ዝተርፎ ዳ ከይትግጠም ዘለኻ እምበር ትፈትዎም እንዲኻ መንግስቲ ከገልብጡልካ ዳ ወያነ ይኮነን ካልእ መሓቆፍካ ከምዚ መንግስትኻ
ወያነ ክጠፍኡሉ ኣምሓራዩ ኦሮምኡ ሶማልያው ዓረቡ ዋላ ካልእ ግዝዑ ሓቂፍዎ ዘሎ ማለት ድዩ እንደዚ ኩሉ ሽግር ብሰንኪ እዞም ጎረቤትና እዩ ዝመፀና ነይሩ ናይ ግዜ ደርጊ ጉዳይ ተረሲዑ ደርጋውያን ዝሕቆፍሉ እዋን ኮይኑ ናይ ጥንቲ ጥቅን ትረሲዕካ እንደተዛረብ ናይ ቀረባ ግዜ ዳ እሞ ናይ ደብ ጉዳይ ምስ ተላዕለ ኢትዮጵያውያን ብምልኦም እንዲኦም ኣብ ጎኒ ትግራይ ተሰሊፎም ትግራዎት ድማ ካብ ኤርትራውያን ዝያዳ ኢትዮጵያውያን ከም ዝቐርብዎም ሪኦም ንሕና ብወገንና እውን ኩላትና ኤርትራውያን ቋንቋናን ብሄርናን ብዘይገድስ ብሓባር ሞይትናን ሰሪርናን بلا ميلي أبدا زرباقة كل التعكتات نتصير كاللغة أبقول داي هجر كابتو قوانقوي يزارب تقراوي يتي قوانقوي زي زارب إرترا وقربني كالايكا زمو ينتو تقراوي بدو باسايبهم نزقلو إثيوبيا والتالي لهم أنسانا واقيمو حجي ناس هلا بالحمين قسنا تاتوت أنا باتم تقلبي تاتهم الزني حج زلو قداي دا أمو ويشتهو تصقم إثيوبيان دي نيرو سلامتا إرتراتياتو أي ميلي حبري تاري تقول لك أخوين ويسنا قحات إذا قول لأخوين هاد أمو بسن كنان لنيرا نتنابا نقني عزنا بري مسايلات موتا مسكال أكوي وتتصقم جميرو كاب كانوا مزي إذن ويانا السلام هيدي لانين نعو من تيلان كان غلو أبتعت الملكان كيتو واكينن نكو عقاب الشلا زين شفاتو كابزين العلي شفت نتي انتي دلي ميمزوم عسوات ويانا نشعب يازو وقصو الزد أمو نعقاتو ميقا تحتهم توم تقام تيتو لمش نقد لي إرترا كم شفت نتي وقتر سباتي حقفوهم يم زحقفو له فوق زبلوهم دما له فليتناي مالنا تمزي حقفوهم زنبويان التلاقيا بعد سيرتي ناي كدمتيهم ناي قدمتي كذب الكلقاء كمي مالت كايو وياني ناي أمريكا قدمتني زيادة إمكاناتاتين قدمتي بكا قدمتي سكوير يمزم محفرات ما انتي بزيادة مزعفرات لنا بعلا تمسك تقراوتي نايلو من عنده تقراي تقريني كفوترو زدالي انتو خنقا انتايتو لهم تقراي لأمو قدم زفاشة لفتن عندي حجي سايبتن عنين لتاقنا حجونكم يزمثل حجنا أوشتي إرترا زي كونن زي جمر زلو كاب تقراي زبقت زلو نايتي بيا كارتا هنكيرينا تزارب تتغرينيا خنحبرينا كبلو قلوكا نتاب سنكوف زي لايتيوبيا فحبيلنا نيرترا داغيمنا تغرينيا نزارب سبات عولالنا أبزو زواخنا الرقاقتسينا
እዮም ዝብሉ ዘለዉ መጅስ ንስኻ እዚ ዝኾነሎም መስለካ እቲ ብገርሁ ኣብ ኤርትራ ፍትሒ ክህሉ ድምፁ ዘስምዕ ዝነበረ ከደናገር እዩ እዚ ሓደገኛ ሃቐነ ክዕወትን ከይሕወትን ኣብ በልሕን ዕሽነትን ዞም መራሕትኻ ይወሰን ሕጂ ውሽጣዊ ኩነታቶም ቀልጢፎም ዘመሓይሽሉን ጽቡቕ ፖለቲካዊ ኩነታት ኣብ ውሽጢ ኤርትራ ዝፈጥሩሉን እዋን እዩ ኣብ ክንደ ካብ ወያነ ሰጊና እናበሉ ሰብ መድጓን ነቲ ብዘየለ ሽርሒ ወያነ ዝኣሲሩ ዘሎ ኤርትራዊ ናጻ ዝፍንውሉ ኤርትራውያን ሃገሮም ከም ዘፍቅሩ ዝገብሩሉ እዋን ዋላ እኳ ጊዜኡ ሓሊፍዎ እንተኾነ ሕጂ ምግባሩ ካብ ዳሕራይ ይሓይሽ ኣይትጃጁም ኢለን ብኩሉ ሸነኻት ኣኽቢብና ነዝን ከደምትን ዕሱባትንን ኣላሽ ከነብለን ኢና ወያነ ብረድኤት ጥራይ ክናበራ ከም ዘይክእልኻ ፈልጠየን ዓቕልን ፀቢቦም ኩናት ምስ ከፈታ በዚ ንሕና ብታሕቲ ድማ ሰራዊት ፌደራል ከኣርዮን እዮም ንስኻ በይናይ ግንባር ኢኻ ክትሳተፍ ኣታ ንሕና ዳ እሞ ንኹናት ንሕናስ ኣሪግና ኢና ክንደይ ለለይ ትብል መንእሰይ እንድያ ዘላ ዘዝተወለደ ዝውፍየላ ሃገር እኳ ዘላትና ንሱ እኮ ይፍሉያት ዝገብረና ከም ጨካን ጌርካ ይትውሰደኒ ሚለ እዞም ተንኰለኛታት መንደላይ ተመን መሰልቲ ፍጥረት ከለዎ ግና ካልእ ጽቡቕ ክትሓስብ ኣይትኽእልን ኢኻ መንእሰያት ከዓ ምእንቲ ሃገር ምስዋእሲ ሓላል ምዃኑ እዮም ዝኣምኑ ኣብዚ መፂን ካብ ዝቐትለና ኣብቲ ንቑፅ መሬትን ኬድና ኢና ነቃብፀን ማለት እዚ ኣነ ብኣካል ዋላ ተዘይከድኩስ ኩሉ ግዜ ኣብ ጎኒ ሰራዊት እየ ዘለኹ